با مناسبت جشن استقلالیت دولتی جمهوری تاجیکستان در باغ فرهنگ و فروغاتی به نام علیشیر نوایی شهر دوشنبه نمایش فروش محصولات کشاورزی و هنرهای مردمی ساکنان شهر وحدت برگزار گردید. رهبریت و مسئولان شهر وحدت، ناحیه شاه منصور و نمایندگان اداره‌های دولتی از این نمایشگاه دیدن کرده اشتراکچیان چهاربینی را بخشیده به این عید مقدس ملی 32مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان تبریک و تهنیت گفتند. باید گفت که طول سالهای صاحب استقلالی اقتصادیات مملکت بیش از پیش به نظام نوی بازرگانی مطابق گردیده پیشرفتی باثبات را کسب نموده است. در این سالها در شهر و ناحیه‌های مملکت دهها کارخانه‌های سه‌سالی و صنعتی هم با مبلغ‌های داخلی و هم با سرمایه خارجی بنیاد گشتند و علاوه دهها هزار هموطنان با کار تامین شدند. در این فهرست شهر وحدت نیز مقام خاص را دارا بوده سال از سال بر رشد و پیشرفت نظررس نائل می‌گردد. استقلالیت این گنج به‌بهای ملت تاجیک میباشد و در تحکیم بخشیدن استقلالیت کامل دولت تاجیکان نقش اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به نهایت بزرگ میباشد. بخشیده به 32مین سالگرد استقلالیت دولتی جمهوری تاجیکستان در یکی از باغ‌های فرهنگی فراغتی شهر دوشنبه به نام علیشیر نوایی نمایش فروش محصولات‌های کشاورزی و نمایش هنرهای مردمی چیره‌دستان بانوان شهر وحدت برگزار گردید. البته در این چهاربینی تمامی استقامت کنندگان شهر دوشنبه پایتخت عزیزمان با یک روحیه ایدانه از این یارمارکه فروش دیدن نموده از این محصولات‌های و دستاوردهای هنرمندان بانوان تاجیک شهر وحدت دیدن نموده به خود یک روح الهام نو به نو گرفته ایستادند. این نمایشگاه نمونه دستاوردهای بخش‌های علاهیده شهر وحدت را انعکاس کرده از رشد و انکشاف و شکوفایی آن درک می‌داد. در نمایش فروشی محصولات کشاورزی از جانب دهقانان شهر وحدت به ساکنان و مهمانان پایتخت محصولات کشاورزی از قبیل کارتوشکا، پیاز، سبزی، کرم، پومیدور، بادرنگ، خربوزه و تربوز، گوشت، میوه خشک، لوبیاگی‌ها و دیگر محصولات عضوخواری با نرخ‌های نسبتاً به بازار ارزان‌تر پیشنهاد گردید. لازم به ذکر است که کشاورزان شهر وحدت در تامین بازارهای شهر دوشنبه با انواع گوناگون محصولات نقشی مهم داشته سال از سال به دستاوردهای نظررس نائل می‌شوند. در دوران صاحب استقلالی شهر وحدت چون هر ساله به پیش رفته است چون که حاصلناکی زراعت‌ها قریب که 35% حاصلناکی را ما زیاد کرده بودیم هر ساله. فرض کنیم که کارتشکا در دوره مثال پیشتر ما اگر که مثال 200-230 سنتنر میگرفتیم حاضر در این شب روز ما در این سال 280-295 سنتنر هر یک هکتار کارتوشکا جمع آوری کردیم. پیاز نیز همون چنین همین خیلی یا که دیگر نمود زراعت‌های کشاورزی بالا رفته ایستاده است. در گوشه دیگری نمایشگاه هنرهای مردمی به معرض تماشا گذاشته شده. رسامان و ورزشکاران که دستاوردهایشان زمان سالهای صاحب استقلالی کم نیست از هنری والای خویش درک دادند. ما جوانان دوران استقلال میباشیم. ما از سیاستی پیشگرفته اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امامعلی رحمان خوشنود هستیم که با ورزش دقت مخصوص جلب می‌نمایند. امسال سال ورزش در شهر وحدت بگیم خطا نمی‌کنیم چون که یک بانوزن ما در چمپیونات جهان از نمودی دستخوابانی با گرفتن جای سوم مشرف گردید. امسال دسته منتخبی دسته 17 ساله جمهوری تاجیکستان در مسابقه بانوفوز کف اشتراک نمودند با اشغال نمودن جای اول مشرف گردیدند که در این دسته منتخب جمهوری تاجیکستان 3 نفر دستپرور مکتب بر شهر وحدت فعالیت می‌کند و بهترین بازیگر مسابقات نظریف محمد جان در این مسابقه دانسته شد. همین گونه ساکنان و مهمانان پایتخت با نمونه بهترین هنرهای مردمی این شهر و دیگر دستاوردهای آن شناس شدند. باید گفت که این تدبیری مهم در پرتو دستور و هدایت‌های فرهنگ پرورانه و وطندوستانه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان به راه مانده شده امکان فراهم آورد که ساکنان و مهمانان شهر دوشنبه محصولات تر و تازه کشاورزی را با نرخ ارزان خریداری کرده با تماشای این نمایشگاه در روز جشن استقلال دولتی استراحت و فراغت کنند.
бегоҳи рӯзӣ дар майдони асосии ин боғ бо иштироки ҳунармандони бахши фарҳанги шаҳри ваҳдат барномаи ҷолибу пуршукӯҳи фарҳангӣ доир гардид. дар оғоз роҳбарият ва намояндагони мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳрҳои душанбе ва ваҳдат баромад намуда, сокинону меҳмонони пойтахтро ба муносибати солгарди навбати истиқлолияти давлатӣ табрику таҳният гуфтанд. нотиқон аз рушду пешрафти тоҷикистони соҳиби истиқлол таҳти роҳбарии асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон ёдовар шуда зикр доштанд, ки тоҷикистон дар замони соҳиби истиқлолӣ бо татбиқи сиёсати хиратмандонаи президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам эмомалӣ раҳмон тавонист пешрафтҳои назаррасеро соҳиб гардад. чорабинӣ бо пешниҳоди барномаи ҳунармандони шаҳри ваҳдат таҳти унвони файзи истиқлол идома ёфт. дар ин барнома аҳли санъату ҳунари ноҳия суруду таронаҳои дилнишинро дар васфи ватан, тоҷикистон, истиқлолият ва дигар дастовардҳои тоҷикистони бииштосо ба самъи иштирокчиён расониданд. бояд гуфт, ки дар даврони соҳиби истиқлолӣ давлати озоду соҳибихтиёри тоҷикистон ва миллати соҳибфазилати тоҷик дар арсаи байналмилалӣ соҳиби мақому манзилати шоиста шуда, ҷаҳониён аз иқдому ташаббусҳои сулҳҷӯёнаву башардӯстонаи роҳбарияти олии давлату ҳукумати мамлакат якдилона ҷонибдорӣ менамоянд. تاجیکستانی عزیز مادری جانی عزیز تاجیکستانی عزیز مادری جانی عزیز